ہاں سنگت، باقی تہاکوں سارا وزٹ کروا ݙتے۔ ہݨ اے تہاکوں مین پوائنٹ جیڑھا گراؤنڈ ہے سامݨے والا نور محل دا، ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت طریقے نال اے وی بݨیا ہویا ہے۔ ایندے وچ ٻیٹھوں، سامݨے اے ایونٹ دا پروگرام ہے کوئی، جو وی ہے اللہ بہتر ڄاݨدے، اساں نہیں پچھا۔ تے اے ہݨ مقصد کم شروع تھیندا پئے انہیں دا، کجھ ہی دیر تک ایونٹ شروع تھی ویسی۔ تے سنگت، اے جیڑھی میں جاہ تے کھڑاں، اے مین پوائنٹ ہے کہ اتھاں کھڑ تے مطلب بندہ فوٹوگرافی یا کوئی چیز وی کر سڳدے، کیونکہ اتھاں کر نور محل the back ground ہے نا جیڑھا، او بالکل کلیئر ہی آندے، بالکل لیول تے آندے۔ ہیں وجہ کنوں اے پوائنٹ بݨایا ڳئے، مین ایندا بݨاوݨ دا مقصد ایہو ہئی۔ ٻہوں ہی ماشاءاللہ خوبصورت پچھوں نظر آندے نظارہ۔ تے اے تساں ݙیکھ سڳدو، اے کشتی بݨی ہوئی ہے، ٻیڑی جینکوں اساں اپݨی سرائیکی اچ آکھدوں۔ ایندے اتے ڈیزائننگ نال ماشاءاللہ ٻہوں ہی تجربے نال بݨایا ڳئے۔ ول ایندے اتے ریسٹورنٹ دی شکل ہے نا، ہک ہوٹل سرائیکی سمجھ گھنو اساں، یا ریسٹورنٹ سمجھ گھنو، جو وی بندہ سمجھ گھنے، او بݨایا ڳئے ماشاءاللہ ٻہوں ہی خوبصورت طریقے نال۔ ݙیکھݨ دل کریندا پیا اینکوں۔ سنگت، ہݨ پئے ڄلدوں اساں گھر، کیونکہ ٹائم کافی سارا تھی ڳئے۔ باقی تہاکوں سارا کجھ اساں گھموائے سے، پھروائے سے، سارا کجھ الف لا تے یے تک نور محل دا اساں وزٹ کروائے سے۔ باقی سنگت، محبتاں ہوسن تہاݙیاں، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ مریسو۔ باقی پوری سنگت دا کمال مہربانیاں ہوسن، محبتاں ہوسن۔ اساں جیڑھیاں محبتاں ونڈݨیاں ہن، اساں ونڈ گھدن۔ اساں تہاکوں سارا پروگرام وغیرہ، اساں کے پہلا ولاگ ہے سنگت کوں اساں نور محل دا، چلو کتھوں ٻاہر دا ٹور لوا ݙیوں، سارا پروگرام نور محل دا بݨیا ہئی، اساں او تہاکوں ݙکھا ݙتے۔ باقی ساری سنگت دے کمال محبتاں ہوسن۔ باقی سرائیکی بھائیے کوں بھلسو نہ، سبسکرائب، لائک ضرور کریسو۔ باقی اللہ حافظ۔